اچين جي دلبر ته هولي ملهايان. اچين جي دلبر ته هولي ملهايان. توکي دل سان ٿو چاهيان. چوي سيٺ امير چند ڳوٺ سوئي ڪولهي کان. ۽ پروگرام ۾ شامل سيٺ عالم چند ڳوٺ تڳوسر کان. قلم کڻي ٿو ڳوٺ سوئي ڪولهي کان سيٺ امير چند. سيٺ امير چند جي لکيل شاعري اڄوڪي پروگرام ۾ شامل ڪندا هلون. هن هولي تي رنگ هارڻ تون ڇو ڪون آئين. هن هولي تي رنگ هارڻ تون ڇو ڪون آئين. ها عالم چند تون ڇو ڪون آئين. هن هولي تي اچين ها مٺا ماڻهو. هن هولي تي اچين ها مٺا ماڻهو. سوين رنگ هارين ها مٺا ماڻهو. ڪري ڀوڳ ۽ مذاق. هڪ ٻئي سان جاني. ڪري ڀوڳ ۽ مذاق هڪ ٻئي سان جاني. هڪ رات اسان وٽ رهين ها مٺا ماڻهو. هڪ رات اسان وٽ رهين ها مٺا ماڻهو. هن هولي تي تون اچين ها مٺا ماڻهو. سوين رنگ هارڻ اچين ها مٺا ماڻهو. هڪڙي اميد هئي دل ۾ سڄڻ سائين. ها هڪ اميد هئي دل ۾ سڄڻ سائين. اهي اميد پوري ڪرين ها مٺا ماڻهو. هن هولي تي اچين ها مٺا ماڻهو. سوين رنگ هارڻ اچين ها مٺا ماڻهو. سوين ملدا هن هولي تي جهوڙ پيارا. تون به گڏجي ملين ها مٺا ماڻهو. هن هولي تي اچين ها مٺا ماڻهو. سوين رنگ هارڻ اچين ها مٺا ماڻهو. ڪيڏو پرين توکي همير چند چاهيو. سورن مان جان ڇٽي ها مٺا ماڻهو. ها هن هولي تي اچين ها مٺا ماڻهو. هن هولي تي اچين ها مٺا ماڻهو. سوين رنگ هارين ها مٺا ماڻهو. ها اسان تي رنگ ته هارڻ اچين ها مٺا ماڻهو.